كاب اف ام الكلمة ليك. كابوتشينو الانترفيو. كابوتشينو الانترفيو. صباح النور، مرحبا بكم من جديد في كابوتشينو. ضيفتنا اليوم في الانترفيو رئيسة الجمعية الدولية للنساء صاحبات المشاريع سيدة رشيدة جبنون. صباح النور مدام، مرحبا بك على كاب اف ام. نحكيو معاك على ايفينمون غدويك ان شاء الله باش يعقد في سيبكس، جوستومون في السيج تاع سيبكس ثينكينج اكسبورت. مرحبا بك ساعة. صباح الورد ويعطيكم الصحة، شكرا على الاستضافة. يعيش. ثينكينج اكسبورت هذايا بمبادرة من الجمعية الدولية للنساء صاحبات المشاريع. وقت اللي تعجز الحكومة تخمم الجمعية نتاعكم؟ لا والله لا، مش حكاية عجزة، أما نحن قاعدين معناتها نفعلوا في الفوروم اللي ديجا معناتها سبق وعملناه لو موا دو فيفريي، لو 24 فيفريي في الكونكورد. دايوغ انتم بيدكم وقت استضفتوني يعطيكم الصحة. Donc on avait dit le slogan de l'association c'est innover pour mieux exporter et تجديد للتصدير. Donc innover quoi? La procédure, les produits et les marchés. اليوم حبينا معناتها نفعلوا هالحكاية هذه خاطر lors du forum on avait vu aussi bien que le CEPEX, l'ONA, la COTUNAS ولا la douane, كلهم ce jour-là معناتها قدموا لنا des matières et des produits معناتها جدد concernant l'export. Donc حبينا نفعلوهم avec un workshop ورشة عمل. وإبي إن شاء الله باش تكون تحت معناتها إشراف سيد وزير الصناعة سي زكريا حمد أكيد. معناتها جو لانس ان تري غران ريميرسيمون باسكو جاوبنا فيسا اي إلا معناتها سوتوني. شكون اللي ما جاوبكمش في سامر؟ فما ما جاوبناش بالكل. كيما؟ لا جو بريفير نو با دير. لا بجاي البلاتو باش ما تحكيش. alors كيما لو مينيستر جوستومون دو لانفستيسمون سياسين ابراهيم. سياسين ابراهيم اللي ما جاوبناش بالكل. لا قال لنا لا نجي لا ما نجيش لحد شيء. انا جي فو معناتها son staff وبي معناتها انا بيدي مشيت سور بلاس وقدمت لهم لا دوموند وكل. قال لي راهو لي دو سيمين هذوما اي سورا توجور على ليترانجي معناتها كي يمشي يجي نهار يمشي يجي نهار. J'aurais espéré اللي حتى معناتها يجاوبونا حتى معناتها pour dire non là non peut pas. Eh ben non, c'était pas le cas. حسيلو. Donc اللي نجم وزير puisqu'il est en perpétuel معناها اسكال à Tunis يقابلكم في المطار. انتم في الملتقى هذا بيان سور حاطين باش تشارك معكم لابي معناها وكالة. Oui, le PDG de l'API. Alors on aura deux panels. La première panel, le premier panel اللي هو فيه معناتها le ministre يعطي الصحة مرة أخرى. ومن بعد فما le PDG de l'API. C'est Nordine معناتها Nordine طقطق qui va parler du réseau de l'API, qui est mis au service de l'entrepreneuriat d'une manière générale. Après, il y aura de la même banque pour aussi soutenir le partenariat et puis faciliter les accès au crédit, etc. Voilà. Après, il y aura Alexandre Ratl, monsieur Alexandre Ratl, qui est le président de l'association des investisseurs européens en Tunisie. Par la suite, il y aura Selida Dridik qui va parler de la stratégie, l'appui, le côté juridique, etc. Et Madame Chefia Chelbeya, à laquelle je fais un grand salut du CEPEX, parce que c'est vraiment quelqu'un qui connaît très très bien les rouages du CEPEX. Elle est modèle à CEPEX. Et pour montrer les démarches de l'export, après, c'est le workshop où on a invité les jeunes promoteurs, les jeunes étudiantes les diplômes ou les qui n'ont pas encore eu l'idée de faire son produit. Et il y aura la douane, l'ONAT, la COTUNAS ونفعلوا اللي حكينا عليه déjà autrefois. البنوك وعندكم des consultants. Des consultants معناتها et des experts زاده. نقراو بالفرنساوية انتم حاطين معناها هذه تقولوا lève-toi, bats-toi et œuvre Ève.
L'AIFE réalise tes rêves, impose-toi quoi qu'on te dise, innove et crée ton entreprise, artisane ou femme d'affaires. Nous serons tes partenaires, nous éclairerons ta voie et accompagnerons tes pas. Innovation, vente, export, la réussite est notre sort. ماذا بيك أنا عملتوه بالعربي مهم جدا لأنه تحكيوا على la petite et moyenne entreprise اللي هي موجودة في القطاع الفلاحي وغيره. شكون حاضرين مثال في l'exposition universelle نتاع ميلانو اللي تونس باش تحضر فيها بارتير du 1er mai هذايا؟ لا الحقيقة on n'a pas eu ce privilège. Par contre, ce workshop, on a voulu qu'il soit dédié ou elle a réservé pour les jeunes entrepreneurs, les filles qui ont déjà eu des diplômes, des ingénieurs. On a fait participer toutes les écoles. Alors l'INSAT, l'ENIG, كلهم sans exception. اللي في مستير واللي في سوسة واللي في جابس واللي في تونس واللي في قطاعات فلاحية دول. Oui, la PIA sera aussi dans un box avec nous. انتم عملتوا ملتقى توا عندكم مده، شنو هو لي ريزولتا نتاعو الجمعيه الدوليه للنساء صاحبات المشاريع؟ هل باش تكتفيوا وتلتقيوا وتعطيوا معناها دي ديكلاراسيون تقولوا هاني باش نعملوا والا ثم انجازات على الميدان؟ خاصه شفنا تخدموا مع الشبان مع لي جون في اللي عندهم كذلك مشاريع وغيره. شنو هو النتائج عطينا؟ Alors justement, on a fait le forum le 24 où tawa ça c'est le fruit اللي باش نفعلوا et c'est une première اللي نجيبوا لهم toutes les institutions sur place. اللي تحب تعمل son projet هي l'API et le guichet unique sera présent. Ça c'est la douane. Ça, c'est les banques. Ça, c'est les consultants pour te montrer comment procéder. Ça, c'est la Cotunas pour vous dire comment faire l'assurance de ton produit. Là, c'est le CEPEX pour te montrer quelles sont les procédures et les démarches à faire pour pouvoir faire l'export. Donc, c'est ça. Pratiquer ce qu'on a déjà dit. Et justement, pour ne pas subir ce genre de remarques, un forum où et après, voilà, on va faire ce workshop, le suivi et la concrétisation de ce qu'on dit. Parce que c'est vrai que l'abed الكل fait دم parole يقلقوا منها الناس الكل. Donc نحن نفعلوا وإن شاء الله نكونوا في المستوى. بالنسبة لأنتم كجمعية دونك عندكم تعاون مع هذوما، قابلتوا شي مثال رئيسة منظمة الأعراف هو إلا رئيس الحكومة مرة واحدة؟ لا والله لا نو با دو تو خاطر نحنا هيك اللي اون في دو تيران. بون مدام بوشماوي انا نحييها جاتنا لا ديرنيير فوا وقبلتنا زاده في بيروها ودعمتنا. مي لا سي با لو باترونات. نو اون فودري ايدي à faire l'export. Donc là, c'est le CEPEX. Et nous, on est déjà partenaire avec le CEPEX. ونتمنى اللي CEPEX يقعد يخدم بالطريقة اللي هو توا يخدم. باهي أنا تخيلني صعيب باش تخيلني أنا جون في غدوة جيت قلت لك أنا متخرجة عندي برودوي باغ اكزومبل ليكسبورت نقولوا في لاغرو اليمونتير والا في البارفيمري من ولاية نابل نقولوا احنا نحب نعمل الذر ولا حاجة كاك باش تعاوني أنت مدام رشيدة جبنون الجمعية الدولية للنساء صاحبات المشاريع. Alors déjà أنا نعمل لك دي سلام عليك ونتلاقى معنا نمشي لابين guichet unique وندخلوا j'ai pas besoin de toi. اعطيني انت بالضبط شو تنجم تعطيني عمليا؟ Alors عمليا déjà nous on a créé la plateforme اللي معناتها on fait la sélection des produits qui doivent être qui doivent être déjà exportables et s'ils ne sont pas exportables, c'est pour ça qu'on a mis à leur service les consultants et les experts, on a même des designers, on voit ce qui ne va pas. L'étude de faisabilité, pratiquement tout le c'est essentiellement ce qu'on fait. C'est l'étude technique et là, il y a quelqu'un... بلاش تعملوها؟ بلاش باهي فوالا الناس يسمعوا فينا كل عندهم مشاريع انتربرونيا ينجموا يعطيوكم سيبكس لابي البنوك الديوانه معناها السيغولتا كذلك مستشارين يعطيوكم معناها بالنسبه للدراسات خاطر مشكله كبيره في الدراسات نتاع الجدوى تاع بعض المشاريع والناس ما يعرفوش السوق العالميه كيفاش ولا كيفاش يدخلوا من السوق المحليه الكابيتاليزاسيون. اذا كان يجيك انسان عنده مشروع بالكم ما عندوش شركه تعاونوه في انشاء الشركه تاعو. Oui, bien sûr, la constitution juridique dès le départ. Et d'ailleurs, c'est pour ça qu'on a Madame Najiba Chouk, qui s'occupe de cette cellule. Entre parenthèses, on n'a aucun fonds, on n'a aucune aide, on travaille avec nos propres fonds. Et puis les adhésions, le peu d'adhésions qu'on a. Et chacune, elle donne d'elle-même. Madame Chouk, l'équipe qui est expert comptable et qui est aussi la présidente des experts comptables femmes, bureau à Halletou.
وجاوها داير برشا عباد بعد الفوروم وعاونتهم وراتهم كومون ليتود كيفاش يعملوا فوالا كيفاش معناتها تعمل ليتود لو مونتاج دو دوسيي دو شيما دو فينانسمون اكسيتيرا وبيان سور تتعاملوا مع البنوك ديريكتومون متبنين البنوك المشاريع نتاعكم يعني كي انتم تتفقوا على مشروع وتقولوا هذا فيه جدوى وينجم معناها تحلوا لهم صينيه البنكه بيان سور هذاك علاش نحن ديجا توا جايبين 3 بنوك يعني معنا في الفوروم هذا اللي نحن متفاهمين نحن وياهم تلك لا بي تي او زاد اوسي بالنسبه للبيتيت موين انتربريز ثم عديد الناس يقولوا انه تونس ما تنجم تخرج كان بالبي ام الشركات المتوسطه والصغرى عندكم معناها توجه خاص في البي ام ولا تخرجوا مع المشاريع الكل؟ لا والله على المشاريع الكل اما اللي نشجعوا شويه لاغرو اليمونتير باسكو معناتها سو كي في ما سي تري جولي مي تو الموند معناتها se penche sur l'artisanat donc اللي نحاولوا شويه هكا باش نحاولوا شويه مع l'agroalimentaire اي باغ اكزومبل مدام رشيده جبنون عطينا معناها المشاريع اللي انتم تبنيتوهم توا نحن توا قاعدين نتبناو جاونا وقاعدين اسمعوا رانا نحن مازلناش جدد راهو نحن عملنا لو فوروم في فيفريي مي لا اللي عملنا معناتها بون لا سيلول نتاع حمامات وزاد نتاع عنابلو جاونا دي بروجي انوفون اوسي اللي فيهم معناتها دي زالغ اللي فيهم دي بلانت اللي ياخذوهم دون لي مونتاني واللي معناتها اللي اون لي فوالا واللي اديناهم et personnellement à l'APIA وقدمتهم لو ديريكتور دي بروجي وقاعدين يخدموا على البروجي نتاعهم وزاد مدام شوك قاعده تتبع دونك هذه مشاريع معدة اساسا للتصدير وي ومعناها انتم تعاونوا تعطيوا انجينيوري في مجال كل ما يهم الشركه والمشروع. لي بارتنير اترونجي نتاعكم عندكم شكون؟ Les partenaires étrangers, ça veut dire quoi? C'est-à-dire انتم تعملوا étude de faisabilité تقولوا المشروع هذا يمشي اكيد تعملوا دراسه تقولوا واحد حاب يعمل نيرولي باغ اكزومبل بون الرنجي يخرجوا منه. C'est un excellent produit. Voilà. هل انو عندكم فيزافي في الخارج؟ الحقيقه nous c'est une autre stratégie, c'est de faire les foires et salons à l'étranger. خاطر la plupart des gens, ils ont très très grande réticence de pouvoir ولا de vouloir ou l'accès de pouvoir parce que c'est question aussi de moyens de pouvoir faire l'exposition seule à l'étranger. Donc nous la plateforme كنا نمشيو مع التجميع pour faire les expositions ventes hein ou bien les foires معناتها à l'étranger. نذكروا اللي عندكم حاجه باش تعملوها في موناكو. وي موناكو جوستوم انا باش نجي لهذه. وعلاش اخترتوا موناكو؟ على خاطر إليني وجماعة موناكو. لا على خاطر فرانس البير هذاك علاش. Oui, vous alors à chaque fois vous rigolez avec ça. France Albert va dire c'est pas là du tout notre profil de voir les princes, voilà les rois ni les présidents. C'est juste de pouvoir travailler et de pouvoir intégrer le produit tunisien, un label tunisien à l'étranger. On a choisi Monaco, je vous ai déjà dit la dernière fois, j'ai participé avec une délégation tunisienne le salon de la thalassothérapie. C'était le congrès mondial. Et puis j'ai vu avec notre consul سي حافظ اللي نوجه له زاد هو معناتها un grand merci وتحية كبيرة. Alors il a fait de sorte pour nous mettre en contact وخاطر فما la ville de Grasse اللي نحبوا نعملوا معاها le partenariat بلاد الورد et ça va être معناتها un jumelage peut-être aussi avec Naples concernant معناتها نيس ولا Antibes. Voilà parce que Grasse تمشي مع Naples هي أريانا زاد أريانا ديجا معناتها إيزون les femmes أما Grasse معروفة معناها هذه مسألة مهمة حسن وأنه الدبلومات البرة يحاولوا يعملوا الدبلوماسيه الاقتصاديه بشرط بين المؤسسات والبلاتفورم هكا والشركات الوسطى والصغرى وغيره. هذا سي ان رول اسونسيال اللي مش ديما يعملوا فيه الدبلومات لاشين بالباسبورتات ولا هين بامور اخرى ولا فلان جاي من التنتخات جدد في البلاد كما كانوا التنتخات خدم يخدموا فيهم. دونك خاطر انت بالنسبه ليك تيران باليزي ديجا نتاع سي بور سا وزاد سيتي اوسي دون لا استراتيجي دو فولوار شانجي لي destinations et les marchés. Donc on a vu la Corée, j'ai discuté avec l'ambassadeur du Japon pour changer un peu les destinations. L'ambassadeur du Japon مهم ياسر خاطر il aime beaucoup la culture, il aime beaucoup aider, يجي وعندهم الجايكا اللي تنجم تعاون ياسر العباد بين Japanese investment هذه. وتوا d'ailleurs ils ont fait la chambre tuniso-japonaise du commerce, donc ça va nous aider un peu. Et j'ai pu aussi avoir la présence de monsieur Alexandre Zedrat pour
pour le workshop de demain. Il est le président de européens. Donc ça aussi, ça pourrait nous aider parce que beaucoup d'investisseurs. Est-ce que تعاونوا les jeunes اللي عندهم مشاريع كذلك نتاع بحث في الخارج؟ لا, c'est pas notre profit. Nous, c'est l'export du produit réel. Le produit réel موجود في تونس. معناها تتقام الشركه هنا وتلقى لها اسواق وتسجلوا لها وتسهلوا لها. قلت تو ماشيين ان بو لا كوري لو جابون باهي ياسر لازي ولا ان شاء الله ان شاء الله. باش مناطق اخرى عندكم معها الحقيقه توا لا معناتها on ne peut pas aller dans tous les sens على خاطر وقتها on ne fera rien du tout, mais on a un programme, une stratégie, des marchés à vouloir explorer ونعملوهم بالواحد خاطر توا ما تتحسهم ولاو ما عاد يحبوا يعملوا شيء وما عاد عينهم بشيء وكل واحد تقول لك ما عنديش فلوس تحس فما معناتها حالة يأس ولا كيفاش نجم ديغوتين ان بو اون لو سون الحقيقة. عندكم المشاركه نتاعكم اللي جيماجين مش مشاركه كبيره معناها لي زاديزيون وتعطيو من فلوسكم لكن vous pouvez pas fonctionner comme ça. Non, on va faire توا معناتها on va passer au sponsor. معناتها on va choisir quelques sociétés pour nous sponsoriser afin de pouvoir continuer et respirer. On a pris aussi un stand qui nous a été donné gratuitement par le biais de l'ONAT, يعطي الصحة Sylphil, le PDG de l'ONAT. Et puis on va mettre alors au salon de l'artisanat qui va se dérouler incessamment le mois de mai. Non là alors d'avril oui. Et puis aussi on va faire ce jour-là pas ce jour-là, le 23 à 15h, on va faire une table ronde, innover pour mieux exporter. Donc je fais aussi un appel aux personnes. تحب تمشي للبتيت موين انتربريز ما تكلمهمش بالعربي العباد. لا نتكلم انا بالعربي وبالسوري. لا جو نو دوت با ينجبنوني ما نتكلمش بالعربي مشكله. على خاطرني بتاتر لا كاتبين وهذاك زاد انا لو كومونيكي دو بريس هذا بالعربي سي سفيان. نحن توانسه ونحن عرب ومسلمين ونتكلموا بالعربي. امانه بتاتر مالوريزمون خاطرني قريت في الميسيون دونك قعدت ليش اللكه هذه اما انا قاعد نحسن في روحي. ولا خاطر زاد ثم اسواق عربيه. حالي قاعده نقول تطوير وقاعده نقول اندماج وضم الكل تعلمتهم. تعلم انجازات واعمل كساد رئيس حكومه قال هي نعم البلدان العربيه هل عندكم عندنا المواد توا قاعده تتحرك ياسر المغرب مصر كيف هل عندكم انتم معناها مصر نحن مع مصر سي ترو ديفيسيل مع تصعيب ياسر خاطر هما الاجراءات عندهم صعيبه باش تدخل برودوي تقعد 6 أشهر وعام وعامين باش تعملوا لي زاناليز. حاولنا راهو وفي تونس باش تخرج برودوي تقعد عامين. لا والله لا في تونس تهز البرودوي بور فير لاناليز au courant de la semaine يعطيوك. هذا انا جو بارل دو مون برودوي اللي هو dans la cosmétique et le bien-être. كوسمتيك بيانات جوستومون هل انه بالنسبه لك انت توا المسائل مركزه اساسا على اغرو اليمونتير كوسمتيك هل ثم شي مشاريع مثال نقولوا احنا نحي الاغرو اليمونتير اللي حكيت لنا عليه اللي هو مرتبط بلي بارفان او حاجه كما هكا كما قلت لي ثم بيان سور نحن لقينا في باجه لا ديرنيير فوا مثال لو ريسيكلاج دو بلاستيك وتعملوا معناتها en granulé, elle le revend. C'est une jeune qui nous a épatés, qui fait partie. يا اخي تاخذ بلاستيك تعملوا ريسيكلاج وتعملوا granulé وتعاودوا تبيعوا في شكل ايش؟ dans des sachets en granulé اللي الناس ils le recyclent pour faire بيه سانتر ولا سطل ولا حاجه كاكا. Elle nous a vraiment épatés. ومنين تاخذ البلاستيك تعملوا؟ Alors elle a معناتها un quota et puis elle prend ça من عند l'agence de l'environnement ولا حاجه هكا معناتها حاجه اللي تابعه للانفيرونمون دو مينيستير هيك اللي وي في باجه في باجه. مشروع كيما هكا نجم يتصدر؟ هي بدها قاعده تصدر معناتها شويه للجزائر ونحن تو اكيد باش نزيدوا ندعموها. de lui trouver aussi des partenaires étrangers اللي تنجم تصدر لهم خاطر نو on est aussi partenaire avec l'API. نحن رانا همزه توصل quelque part. تو بلاتفورم همتوس حكيت لنا على باجة هل ثم شريعة في السليانة كيف قفصة سيدي بوزيد سيدي بوزيد il y a une dame extraordinaire qui fait le bois. Elle recycle le bois et elle sera présente lors زيتون شنو زيتون تعمل industrie du bois اللي هي حلوة qu'elle recycle et معناتها elle va être notre présidente de Sidi Bouzid. Nous معناتها le samedi prochain ça va être la cellule de Sfax.
Et début mai, ça va être la cellule de Sidi Bouzid. Il faut absolument qu'on ait Sidi Bouzid. تمشيوا لهم غاديكا شو لهم sur place ولمهم ونركزوهم نحكيوا معاهم وكل شيء. النساء والجون. انفتاح الجامعات. الجامعات وي لي سيلول قلت لي جون دبلومي انتم مشينا لهم الكل رانا نحن لي فاكولتي الكل انا مشيت لهم حطيت معناتها دوموند وقلت لهم بربي اعطيوا لي لي دو لوغيات اللي عندكم ايميل AIFE تونيزيا @gmail.com ولا بينا وانتم مؤسسه تونسيه تعملوا هكذا بوينتين مش مشكل انتم في البدايات هذا تبدلوها كما العربيه سي سفيان تاعهم هذا ريسيكلاج اما لا سي بون ا سافوار تليفون بون هذا يمكن ادريس نهج فلسطين التليفون بتاعك 71 782 126 فاكس 71 787 565 الايميل بتاعكم اللي عندهم مشاريع بيان سور ويحبوا يشوفوا انتربرونيا وعاونوهم ياسر العباد AIFE تونيزيا كلها لاصقه @gmail.com. لو عندهم سيت انترنت اليوم www.ife.org.com دونك ينجموا ديريكتومون والا على IFE. Et le téléphone aussi سامحني سي حسان aussi le portable 21 22 22 53 et je voudrais ajouter les قاعدين on fait des cycles de formation en anglais, en allemand, en espagnol, في الكوميونيكاسيون وفي الماركتينغ avec des professeurs bénévoles. فهمني كيفاش هذا بالضبط يعني تشدوا الناس صاحبات المشاريع تعطيهم دي ريديمون باغ اكزومبل دو انجلي ولا اسبانيول كوميرسيال معناتها المون وي كوميرسيال سي دي موديول دو 2 سيمين واللي يجيو معناتها سي بروفيسور دو 6 heures à 8 heures يجيونا معناتها au siège de l'association ويعملوا معاهم les cours de formation et de recyclage à titre bénévole c'est toujours bénévole كل ويعطيهم الصحه ومحليهم من سام تاع تونس محلاهم سي تونس هذايا اكيد وليديت احنا ما نشكوش في هذا لي فام تونيزيان فما الحقيقه فما معناتها الحقيقه ان grand sens du partage مي اللي ما تحسهم هكا رخوا شويه وكي تجيهم تو لوي طون لا ما تحس اللي العباد تجي معاك وتحييك وما تقلتوش سوتيان وتوا السيبكس عندكم مرا بيان سور لا جوستومون هذاك هو سؤالنا احنا الاخرين اليوم سافا vous faciliter la tâche والله جو نسي با على خاطر جو ني اوكين ايدي جو بو با جوجي اما يظهر لي مثلا سيبكس انستيتيوشن كيما سيبكس كارها راهي قعدت لها مديره مرأة من عندهم هما ولا راجل من عندهم هما اللي يفهم ديجا لي رواج دو سيبكس واللي معناتها سي با كيلكان كي فا بروندر لو تران مارش انسان كي كوني لي استوس وزاد الخدمه كيفاش والسيبكس معناتها سورتو سي لي بومون دو لا تونيزي ونحن هنا معاملين عليها سينو فاش قام نعملوا فيها جمعيه دونك انت اختصاصك كوسميتيك لكن زاد زاده لا مش زاده خنا بوليتيك ونقول شنو هو الحقيقه معناتها لا فيغيتي واش نقول لك اليوم ما فماش انا وانت اليوم فما تونس تفكير الجمعيه الدوليه للنساء صاحبات المشاريع احسن فوالا دونك ثينكينغ اكسبورت فوالا اكزاكتومون دونك من 8:30 حتى الماضي ساعه في السيبكس مرحبا بالناس الكل مرحبا سويو نومبروز فوالا on a aussi des sympathisants on n'est pas dans la ségrégation à ce point-là على كل مرحبا ميرسي يعطيكم الصحه على الاضافه الى اللقاء مدام جبنون Merci pour votre soutien aussi. Merci beaucoup. Tout de suite, أخبار 9:30 مع جمال. بعدها نرجع لكم في la dernière partie de Cappuccino. Cap FM. الكلمة ليك.